ассалому алайкум бинандаҳои азиз, барномаи иттилоотии ахборро манзури шумо менамоем. бинандагони гиромӣ, таваҷҷӯҳ намоед ба паёми шодбошии президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба муносибати фарорасии соли нави мелодии 2026. هموطنان عزیز، همه شما و هموطنان برون مرزی را به مناسبت فرارسی سال نو میلادی 2026 صمیمانه تبریک میگویم. با هر یک خاندان مردمی شریف و سربلند کشور تندرستی و اقبال نیک و روزگار آرام و آسوده آرزو می‌نمایم. سال میلادی که سپری شده ایستاده است برای تاجیکستان محبوب ما باز یک سال بابرار و تاریخی و سال دستاورد و پیشروی‌های نظررس گردید. با وجود شرایط حساس و مرکب جهانی معاصر و تأثیر منفی عامل‌های بیرونی، ما در سال 2025 هم در سیاست داخلی و هم در سمت سیاست خارجی با یک قطار دستاورد و نشان دهنده‌های قابل ملاحظه نائل گردیدیم. این پیشروی‌ها دستاوردها چند روز پیش در پیام رهبر دولت به طور مفصل تحلیل و بررسی کرده شدند. به شرافت صلح و آرامی، ثبات کامل سیاسی، وحدت ملی و زحمت صادقانه مردم شریف کشور، رشد استوار اقتصادی ملی تامین گردید. برنامه و نقشه‌های مهمی که در دایره هدف‌های استراتژی ملی قبول شدند در سال 2025 با مرام عملی گردیده بر رشد ساحه‌های اقتصادی و اجتماعی مملکت تکان جدی بخشیدند و ما به هدف‌های گذاشته‌مان خیلی نزدیک شدیم. انتخابات دعوت نوی مجلس نمایندگان، مجلس‌های محلی و دعوت نوی مجلس ملی مجلس عالی که با اشتراک فعالانه انتخاب کنندگان یعنی مردم شریف تاجیکستان برگزار گردیدند. رویداد مهم سیاسی سال سپری شده ایستاده می باشد. این چهاربینی مهم سیاسی بر رشد سیاست داخلی کشور مساعدت کرده باعث در عرصه بین المللی باز هم بالا رفتن آبروی دولت تاجیکان همچون دولت دموکراتی و حقوق بنیاد و دنیوی گردید. مردم کشور از جمله صاحبکاران و شخصان سخاوت پیشه صادقانه و صاف دلانه زحمت کشیده کارهای سازنده و بنیادگرانه را وسعت بی سابقه بخشیدند و هزارها انشاءات استحصالی و اجتماعی از جمله کارگاه و کارخانه‌های صنعتی، راه و پل‌ها، کودکستان و مکتب‌ها و مؤسسه‌های طبی و خدمت رسانی بنیاد کردند. در این لحظه‌های ادانه به کل مردم وطن دوست و شرافتمند کشور، صاحبکاران و همه آنهایی که در روند سازندگی و آبادانی سرزمین اجدادی سهم گذاشتند، صمیمانه سپاس و منتداری بیان می نمایم.
همچنین میخواهم خاطر نشان نمایم که با مقصد باز هم بلند برداشتن هویت ملی، تربیت وطن دوستی و خودآگاهی و خویشتن شناسی مردم و در نوبت اول نورسان و جوانان، شاهنامه بیزوال ابوالقاسم فردوسی نشر و به هر یک عائله مملکت دسترس کرده شد. شاهنامه سرچشمه جاودانه ارزش‌های هویت ساز ملی و افکار و اندیشه های وطن دوستی و استقلال خواهی تاجیکان می باشد و باور دارم که آن با تحکیم و تقویت حس ملی تمام قشرهای جامعه ما تکان جدی می باشد. تقویت هویت و حس ملی، وطن دوستی و وطن پرستی و حمایه استقلال و آزادی برای ما امر نهایت مهم می باشد. زیرا در شرایط جهانی شوی وضع به عمل آمده است که با ارزش‌های ملی خطرهای زیاد تهدید می‌کند. محض به همین خاطر ما سال 2026 را سال وسعت دادن کارهای آبادانی و سازندگی و تقویت و تحکیم هویت و خودشناسی و خودآگاهی ملی اعلان نمودیم. سالی که سپری شده ایستاده است برای ما از لحاظ دستگیری تشبس‌های بین المللی کشورمان نیز سال بابرار و خاطرمان گردید. علاوه بر ابتکارات سالهای قبلی، امسال نیز از جانب مجمع عمومی سازمان ملل متحد یک چند پیشنهاد تاجیکستان و تنها 12 دکبر دو تشبس آن با قبول قطعنامه ها پذیرفته شدند. هموطنان عزیز، در این لحظه های ادانه می خواهم با افتخار و سرفرازی اظهار نمایم که تمام کامیابی های تا امروز به دست آمده پیش از همه ثمره استقلال و آزادی، صلح و آرامی و وحدت ملی می باشد. همچنین با صمیمیت ابراز می دارم که رسیدن به چنین روزهای آرام و آسوده نتیجه عزم و تلاش های صادقانه شهروندان کشور و پشتیبانی آنها از سیاست پیش گرفته دولت و حکومت مملکت می باشد. سالی که فرا می رسد هم از لحاظ سیاسی و هم از نگاه اقتصادی و اجتماعی سال خیلی مهم 35 سالگی استقلال دولتی تاجیکستان عزیزمان می باشد و ما باید با افتخار این جشن بزرگ کارهای عظیم را به انجام رسانیم. در رابطه با این از هر یک فردی مانند ناموس جامعه و تمام مردم زحمتکارین کشور دعوت به عمل می آورم که برای باز هم آباد و زیبا گردانیدن وطن محبوبمان، پیشرفت دولت صاحب استقلالمان، یعنی به خاطر وطن سازی و دولت سازی و باز هم بهتر گردانیدن شرایط زندگی هر یک عائله مملکت بیش از هر وقت دیگر تلاش و کوشش نمایم. هموطنان عزیز ما از واقعه و رویدادهای جهانی نابسامان و پرحوادث امروزه خوب آگاهند. این روندها هر فردی وطن دوست و وطن پرست با ننگ ناموس، خودآگاه و خویشتن شناس و کل مردم کشور را
هشدار می‌دهند که تمام سعی و تلاش خود را به خاطر حمایت استقلال و آزادی، تحکیم صلح و آرامی، ثبات سیاسی، وحدت ملی و رشد و ترقیات دولت صاحب استقلال تاجیکان سفربر سازند. در شرایط رشد بی‌سابقه علم و تکنیک و تکنولوژی ها ما باید به تربیت فرزندان، یعنی نسل هایی که آینده ملت و وطن می باشند، اعتبار اولین درجه دهیم و برای آنها شرایط بهترین تعلیم را مهیا نماییم. ما باید هرچی بیشتر کارگاه و کارخانه های استحصالی بنیاد کرده برای هموطنانمان جایهای کاری تأسیس دهیم. باور دارم که در این سمت صاحبکاران و سرمایه‌گذاران با ننگ و ناموس وطنی منبت نیست فعالانه سهم می‌گذارند. با اعتماد کامل ابراز می‌دارم که همه ما خود دو بزرگ تاجیکستان بیشتاسا با اتحاد و سرجمی وطن اجدادی خود را آباد و زیبا، دولت صاحب اختیار خویش را نیرومند و پیشرفته می‌گردانیم و نفوذ و آبروی آن را در عرصه بین المللی باز هم بلند می‌برداریم. با چنین نیت‌های نیک بار دیگر کل مردم شرفمند تاجیکستان و هموطنان برون مرزیمان را با فرارسی سال نو میلادی 2026 صمیمانه تبریک گفته به هر یک خاندان کشور پیش از همه سلامتی و خوشبختی، فیض و برکت زندگی و به تاجیکستان محبوبمان پیشرفت و آبادی باز هم بیشتر را آرزو می نمایم. سال نو میلادی 2026 مبارک باشد هموطنان عزیز. فراهم آوردن شرایط مساعد بود و باش، تحصیل و روزگار قشر نیازمند جامعیت در محور سیاست انسان دوستانه حکومت جمهوری تاجیکستان بخصوص پیشوای ملت محترم امامعلی رحمان قرار داشته در این سمت پیوسته تدبیرهای لازمه انجام داده می شوند. در برابر غمخوری‌های دائمی همچنین پیوسته به تربیت گیرندگان مکتب اینترنت ها سر و لباس موسمی، لوازمات خوانش و دیگر تحفه‌های روح بلند کننده نسل نورس تقدیم می گردد که در نهاد آنها هوسمندی را به تحصیل، کسب و هنر آموزی و صادقانه به خلق و وطن خدمت کردن را می افزاید. از تقدیم تحفه‌های نوبتی سرور دولت محترم امامعلی رحمان به تربیت گیرندگان مکتب اینترنت ها در شهر نویای کشور همکاران ما گزارش می دهند. در فضای غمخوری و توجه دومی رهبریت عالی کشور به حفظ اجتماعی کودکان، اقدام نوبتی خیرخواهانه پیشوای ملت محترم امامعلی رحمان در ناحیه تیمورملیک راهاندازی گردیده به تعلیم گیرندگان مسائل اینترنتی تحفه‌های ضروری موسمی رسانیده شد. اقدام نوبتی خیرخواهانه پیشوای ملت محترم امامعلی رحمان در ناحیه تیمورملیک راهاندازی گردیده به تعلیم گیرندگان مسائل اینترنتی تحفه‌های ضروری موسمی رسانیده شدند. تحفه‌های پیشوای ملت به تعلیم گیرندگان اینترنت دولتی نزد مکتبی دهه کنگورد و مکتب اینترنت کودکان یتیم و بی‌پرستار به نام رحمان شکوری ناحیه تیمورملیک تقدیم کرده شدند. تحفه‌های پیشنهاد گردیده اساساً از سر و لباس زمستانه عبارت بوده در فصل سرما به کودکان رسانیده شدند که این اقدام نشانه غمخوری پیوسته رهبریت دولت و حکومت نسبت به نسل نورس میباشد. تاکید گردید که غمخوری به کودکان، فراهم آوردن شرایط مساعد تعلیم و تربیت و زندگی شایسته برای آنها یکی از سمت‌های افضلیتناک سیاست اجتماعی دولت به شمار می‌رود.
қобили зикр аст ки дар интернати давлатӣ назди мактаби Кангурт 121 нафар кӯдакон ба таълиму тарбия фаро гирифта шуданд ки аз ин шумора 5 нафарро духтарон ташкил медиҳанд. ҳамзамон дар мактаб интернати кӯдакони ятиму бепарастори ба номи Раҳмон Шукури ноҳияи Темурмалик 101 нафар кӯдак аз ҳисоби ятимон, кӯдакони бепарастор, фарзандони оилаҳои ниёзманд ва носолим ба таълиму тарбия ҷалб гардиданд. дар маҷмӯъ тӯҳфаҳои навбатии пешвои миллат ба 222 нафар кӯдакони ятиму бепарастор расонида шуд. ин иқдоми башардӯстона бори дигар шаҳодат медиҳад ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон таҳти роҳбарии муҳтарам Эмомалӣ Раҳмон ба масъалаи ҳифзи иҷтимоии кӯдакон аҳамияти махсус дода барои таъмини зиндагии шоиста, таълиму тарбияи дуруст ва ояндаи дурахшони онҳо пайваста тадбирҳои муассир меандешанд. дар соли нави милодӣ ба муассисаи давлатии интернати вилоятии назди мактабии ноҳияи Балҷувон воқеъ дар ҷамоати деҳоти Сари Хосор кӯмакҳои сарвари давлат расонида шуд. бояд қайд намуд ки мактаб интернет соли 2009 таъсис дода шуда ваколатдори он риёсати маорифи вилояти Хатлон мебошад. муассисаи мазкур барои фарогирии хонандагоне ки аз маҳаллаҳои дур ба таҳсил ниёз доранд, кӯдакони оилаҳои камбизоат ва инчунин кӯдакони ятиму бепарастормонда сохта шудааст ки метавонад то 160 нафар хонандаро ба таҳсил фаро гирад ва дорои хобгоҳ барои 100 нафар писарон ва 48 нафар духтарон мебошад ки барояшон ҳама шароити дарсомӯзию истироҳат муҳайё мебошад ва барои онҳо либосу пойафзолҳои зимистона, маводи ғизоию шириниҳо кӯмак намуданд. аз чунин дастгирию ғамхориҳои ҳамешагӣ хонандагон ба давлату ҳукумат изҳори сипос намуданд. ما از آن افتخارمندیم که زیر سایه سیاسی انسان دوستانه پیشوای معظم ملت قرار داریم. این اقدام خیرخواهانه در این روزهای ایدانه به دل هر یک تربیت گیرنده ما نور و ضیا و شادی و نشاط بخشیده. چنین غمخواری ها بار دیگر ثابت می‌سازند که کودکان یتیم و بپرستاران و نیازمند همیشه زیر توجه رهبریت دولت و حکومت قرار دارد. امروز دولت و حکومت جمهوری تاجیکستان بهداشت روزگار و تعلیم آنها را در مد اول سیاست خود قرار داده برای در آینده ادامه دادن تحصیل در مؤسسه‌های عالی تعلیمی امکانات دسترسی را فراهم ساخته است. تقدیم تحفه‌ها باعث خوشحالی و قناعتمندی کل تربیت گیرندگان گردیده با افتخار از چنین سرور و دولت خود را خوشبخت‌ترین فرد جامعه می‌شمارند. همچنین خانه ادانه برای تربیت گیرندگان این اینترنت گسترده شد. дар доираи татбиқи сиёсати иҷтимоии ҳукумати ҷумҳурии тоҷикистон ва ташаббусҳои ғамхоранаи роҳбари давлат, муҳассилини мактаби интернати ятимон ва бепарасторони ноҳияи Муъминобод низ тӯҳфаҳои идонаи президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмонро дастрас намуданд. мунтазам амалишавии чунин иқдом шодиву хурсандии наврасонро афзун намуда, муҳаббату дӯстдории ватанро дар замирашон бедор ва ҳавасмандии онҳоро ба илмомӯзӣ дучанд месозад. инчунин ятимону бепарасторон дар заминаи пуштибониву ғамхории падаронаи доимии президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон эҳсоси танҳоӣ намекунанд. ما خوانندگان مکتب اینترنت یتیمان و بیپرستاران ناحیه مؤمن‌آباد مینه‌داری خود را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان میرسانیم که ما یتیمان را هیچ وقت فراموش نمیکنند و به ما غمخواری پدرانه میکنند. حکومت جمهوری تاجیکستان از روزهای نخستین صاحب استقلالی به یتیمان و معیوبان و بپرستاران و فرزندان عائله‌های کمبزاعت توجه خاصه ظاهر نموده، نه تنها تعلیم و تربیت آنها را بر عهده خود گرفت، بلکه برای به کمالات رسانیدن و به حیات مستقلانه گسیل کردنشان همیشه چاره‌جویی می‌نماید. عین زمان در مکتب اینترنت یتیمان و بپرستاران ناحیه مؤمن‌آباد 92 نفر به تحصیل فرا گرفته شده‌اند که 26 نفر دختر میباشد. 18 نفر آموزگار، 4 مربیه برای تعلیم و تربیت آنها مشغول فعالیت هستند. در جمهوری تاجیکستان یتیمان و بپرستاران، کمبزاعتان و معیوبان و نیازمندان همچون عضو کامل حقوق جامعه زیر توجه و غمخوری‌های به‌واسطه رهبر دولت قرار دارند. همزمان در برابر تقدیم تحفه‌ها و آراستن خانه ایدانه برای تربیت گیرندگان از جانب هنرمندان برنامه جالب فرهنگی پیشنهاد کرده شد. برنامه فرهنگی با هم‌آوازی محصلین و شادی و خرسندی آنها در فضای فرحبخش ایدانه جریان یافت. شادی و نشاط 61 نفر تربیت گیرندگان مکتب اینترنتی سناتوری رقم 40 شهری کنیبادام هم به حد و کنار است، زیرا برای آنها دسترخوان پرناز و نعمت آراسته تحفه‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان که از شیرینی‌های گوناگون، مجموعی سر و لباس، پایافزال و دیگر لوازمات ضروری عبارت بود تقدیم کرده شد.
تأکید گردید که در شهر و ناحیه‌های ولایت سوخت کودکان و نورسان یتیم دارای امکانات محدود و فرزندان اویله‌های نیازمند تحت غمخواری و سرپرستی به واسطه سرور دولت محترم امامعلی رحمان قرار دارند و در کل مکتب، اینترنت‌ها و دیگر مؤسسه‌های اجتماعی برای فراهم آوردن شرایط ضروری از جمله جهت بهتر نمودن صفت نگاهوبین و تعلیم و تربیت تدبیرهای مهم عملی کرده می‌شوند. تربیتگیرندگان مکتب اینترنت از این اقدام بشردوستانه پیشوای ملت محترم امامعلی رحمان خوشنود شده ابراز داشتند که با بهای خوب و اعلی تحصیل نموده در آینده در رشد و پیشرفت مملکت سهم نظررس می‌گذارند. از نام کل تربیتگیرندگان منتداری صمیمی خود را به پیشوای معظم ملت محترم امامعلی رحمان بیان می نمایم. امروز به ما تحفه جناب عالی دسترس شد. جواباً به این غمخواری ها ما خوانندگان وعده می دهیم که با بهای خوب و اعلی تحصیل نموده با سعی و کوشش نامبرداری وطن و ملت خود گردیم. ما تربیتگیرندگان مکتب اینترنتی سناتوری چیل از آن خرسندیم که تحفه جناب عالی به ما دسترس شد. پیشوای ملت همیشه غمخوار ما هستند. ما در جواب به این غمخواری ها با بهای خوب و اعلی تحصیل نموده نامبردار دولت و ملت می شویم. در مکتب اینترنتی سناتوری رقم 40 کودکان و نورسان از شهر و ناحیه‌های ولایت سوخت به تعلیم و تربیت فرا گرفته شدند. آموزگاران و پرستاران ابراز داشتند که در پیروی به عملهای خیرخواهانه سرور دولت محترم امامعلی رحمان امروزها تشکیلات و مؤسسه‌ها، صاحبکاران و تاجران و شخصان سخاوتپیشه نیز به تربیتگیرندگان مکتب اینترنت غمخواری ظاهر کرده در عرفه همه عید و جشن‌ها به آنها دستی خیر و سخا دراز می‌نمایند. امروز شادی و خرسندی در سیمای کودکان عکس یافته را دیده ما آموزگاران نیز فرهمند گردیدیم و این زمان میخواهم از نام اهل همین نشستگان، از نام کودکان، از نام آموزگاران مکتب اینترنتی سناتوری منتداری صمیمی خود را به اساسگذار صلح و وحدت ملی به پیشوای معظم ملت محترم امامعلی رحمان رسانم. غمخواری راهبری دولت در این سمت بی پایان است و ما از این سرفراز هستیم. با گرفتن مجموعی سر و لباس، پایافزال و شیرینی ها تربیتگیرندگان باری دیگر احساس نمودند که پیشوای ملت محترم امامعلی رحمان در راه زندگی بهترین پشتیبان و دستگیر و مددگار آنها هستند. از این خاطر هر یکی آنها با خوشنودی ابراز نمودند که فرزندان خوشبخت زمانی صاحب استقلالی اند و در وطن زندگی میکنند که پیوسته تحت توجه و غمخواری قرار دارند. دستگیری یتیمان و بیپرستاران، معیوبان و برجاماندگان و اویله‌های نیازمند در سیاست اجتماعی حکومت کشور مقام محوری داشته پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همیشه در حق چنین نفران غمخواری ظاهر می‌نمایند. در ادامه چنین تدبیرهای بشردوستانه به 91 نفر تربیتگیرندگان خانه کودکان و مکتب اینترنت برای کودکان قوه بصیره‌شان سست و ضریری شهر اسفره دسترخوان عیدانه آراسته شده تحفه‌های راهبر دولت محترم امامعلی رحمان که از مجموعی سر و لباس، پایافزال و شیرینی‌ها عبارت بود تقدیم گردید. ضمن تقدیم تحفه‌ها تاکید نمودند که توجه دولت و حکومت مملکت خاصه پیشوای ملت محترم امامعلی رحمان نسبت به تعلیم و تربیت کودکان و نورسان یتیم و دارای امکانات محدود دائمی بوده جهت فراهم آوردن شرایط مساعد نگاهوبین، تحصیل و طبابت و توانبخشی تدبیرهای ضروری عملی کرده می‌شوند. آموزگاران و پرستاران و والدین تربیتگیرندگان خانه کودکان و مکتب اینترنت برای کودکان قوه بصیره‌شان سست و ضریر شهر اسفره برای غمخواری و دستگیری‌های همیشگی راهبر دولت محترم امامعلی رحمان عرض سپاس و منتداری نموده ابراز داشتند که امروز جهت تعلیم و تربیت کودکان و نورسان شرایط مساعد فراهم بوده بناهای معماری و تعلیمی، خوابگاه، آشخانه و دیگر انشاءات یاری رسان تعمیر و نوسازی کرده شده است. مواد غذایی، سر و لباس و لوازمات ضروری تعلیم باشد سری وقت از جانب حکومت کشور و سرپرستان دسترس کرده می شود. ابراز گردید که با نظرداشت این همه غمخواری ها آنها تصمیم گرفتند که به روند تعلیم و تربیت بهبودی بخشیده فرزندان ملت را در روحیه وطن دوستی و خویشتن شناسی به کمال رسانند. راهبر دولت همیشه غمخوار یتیمان و معیوبان، بی‌پرستاران و بی‌نوایان و قشر نیازمند جامعه هستند که من امروز هم در مؤسسه مکتب اینترنتی مخصوص بچگان قوه بصیره‌شان سست و ضریر شهر اسفره از نام پرزیدنت کشورمان محترم جناب عالی مجموعه سر و لباس، پایافزال و شیرینی ها تقدیم کرده شد. ما از این غمخواری های پیشوای ملت خوشنود بوده منتداری صمیمی خود را بیان می‌نماییم.
марҳила ба марҳила таҳким бахшидан ба фаъолияти муассисаҳои таълимӣ барои ятимону бепарасторон ва маъюбон имкон дод ки сифати нигоҳубин ва таълиму тарбия дар онҳо беҳтар шуда кӯдакону наврасон таҳти ғамхории давлату ҳукумати мамлакат қарор дода шавад ва дар оянда ҳамчун шахсони фаъолу комилҳуқуқи ҷомеа ба камол расанд. дар доираи таваҷҷӯҳи ҳамешагӣ ин навбат низ дар маркази фарҳангии фароғатии маркази ноҳияи Ашт шаҳраки Шайдон барои тарбиятгирандагони мактаб-интернатҳои рақами 1 ва 2 ноҳияи Ашт дастурхони идона ташкил ва намояндагони ҳукумати ҷумҳурии Тоҷикистон тӯҳфаҳои пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалии Раҳмонро ба ҳар яке аз ин дӯстрӯякон тақдим намуданд. дар рафти супоридани тӯҳфаҳои сарвари давлат таъкид гардид ки ғамхорию дастгирии ятимону бепарасторон ва фарзандони оилаҳои ниёзманд дар сиёсати иҷтимоии ҳукумати ҷумҳурии Тоҷикистон хосатан президенти кишвар пешвои миллат муҳтарам Эмомалии Раҳмон ҷойгоҳи махсус дошта барои беҳтар намудани шароити таҳсил ва зиндагии онҳо тадбирҳои судманд андешида мешавад. президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалии Раҳмон ҳамеша дар ҳаққи ятимон, оилаҳои камбизоат, кӯдакону наврасон ғамхорӣ зоҳир менамоянд. тӯҳфаҳои навбати пешвои миллат ба тарбиятгирандагони мактаб интернати рақами 1 ва 2 ноҳияи Ашт омада расид ва ин боиси хушҳолии онҳо гардид. тӯҳфаҳои президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалии Раҳмон сару либос, пойафзол, маҷмӯи лавозимоти хонаи шириниҳо иборат буда, тақдими тӯҳфаҳо бори дигар қалби наврасонро ба ояндаи боз ҳам дурахшон дар фазои озоду соҳибистиқлолии кишвар нуру сафо ва умиду боварии тоза бахшид ва дар навбати худ кӯдакону наврасон омӯзгорон изҳори назар сипосгузории хешро ба пешвои миллат роҳбари ғамхору дилсӯз баён доштанд. آن تحفه‌هایی که از طرف محترم جناب عالی به ما فرستاده شد ما آن را قبول کردیم و امروز ما تربیتگیرندگان خیلی خوشحال گردیدیم و جواباً به این تحفه‌ها محترم جناب عالی ما از حاضر سعی و کوشش داریم که مکتب را با بهای خوب و اعلی و رفتاری نمونوی ختم نموده در آینده سزاوار کسب و کار و وظیفه خود گشته به وطن عزیزمان صاف دلانه و صادقانه خدمت خواهیم نمود. дар ноҳияи Ашт 2 мактаб интернати давлатӣ барои кӯдакони ятим оилаҳои ниёзманд амал мекунад ки дар онҳо 75 нафар наврасон ба ғамхории таҳсил тарбия фаро гирифта шуданд. дар баробари муҳайё будани шароити моддӣ таъмини имконияти зарурӣ инчунин дар ҳар иду айём тақдими тӯҳфаҳо дилҷӯӣ эҳдои меҳру муҳаббат ба наврасон ятимон оилаҳои ниёзманд аз ҷониби пешвои миллат муҳтарам Эмомалии Раҳмон бо он мақсад амалӣ мегардад ки наврасон дар шароити беҳтар таҳсил намуда ҳамчун насли солим дорои донишу ахлоқи ҳамида ва тандуруст ва соҳибтахассус ба камол расанд. бинандаҳои азиз, ин буд барномаи иттилоотии ахбор. хайр саломат бошед.